تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 226. در این برنامه هنرمندان همایون خرم، مجید نجاحی و جهانگیر ملک قطعاتی را در مایهٔ شوشتری اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 226 تکنواز.